السلام عليكم. Welcome to my channel أحلم English لتعلم اللغة الإنجليزية. تكملة للدرس السابق عن الفعل المضارع the simple present tense. إذن هذا الفيديو سنرى تكملة للدرس السابق. إذن لقد رأينا الدور ومتى نستعمل present tense in English ومتى يتغير. إذن القاعدة هي so the rule is he, she, it, which is the third person singular. He, she, it يكون plus verb plus s. إذن هذه هي القاعدة. إذن the verb doesn't change. الفعل لا يتغير فقط، يعني نضيف إليه s فقط third person singular، يعني هو وهي وit. نضيف إلى the verb للفعل نضيف له s. وقلنا مثلا أعطينا مثال she plays تلعب. if I say I play أنا I play لا تتغير. you play لا تتغير. we play لا تتغير. they play لا تتغير. تتغير فقط he, she and it. نضيف للverb للفعل نضيف له s. هذه هي القاعدة. There are however some special cases. هناك حالات. Here are the spelling rules. إذا لنرى هنا طريقة الكتابة. إذا هناك قواعد للكتابة. إذا لما يكون عندنا silent e، لما تكون عندنا e this is the letter e حرف e لما يكون silent يعني لا ينطق، مثلا في close يقفل أو يسد يقفل. لما يكون عندنا silent e يعني لا ننطق e ماذا نفعل؟ نضيف s. إذا close closes close يقفل closes. في كما قلنا he, she and it closes. لما أتكلم عن I close تبقى هي كذلك I, you close, they close, we close, but he and she and it closes. إذا نضيف الS. smile she smiles تضحك. she smiles تضحك. ضفنا S. smile we don't pronounce the E، لا ننطق E، لذلك سميناها تسمى بsilent E، لا تنطق. إذا نضيف S. هذه عادية، يعني هذا قاعدة يعني simple يعني بسيطة. vowel لما يكون عندنا الفاول في الإنجليش رأينا الفاول في درس سابق، يمكنكم الرجوع إلى الفيديوهات السابقة. أول فيديوهاتي يمكنكم أن تتعرفوا على الفاول. الفاول في الإنجليش عندنا A، عندنا U، عندنا I، عندنا O، 5 هم. إذا لما يكون الفاول plus Y هذا الحرف letter Y ماذا تصبح؟ play plays أضفنا الS. he say يقول says أضفنا الS. إذا هنا لم يتغير شيء. إذا هنا كما قلنا نضيف الS third person singular he, she and it. نتحدث هنا عن he, she and it. she plays, he plays, I play, I say doesn't change. he, she, it changes. we add the S. نضيف الS. لما يكون عندنا الكونسونانت هي الحروف الأخرى ما عدا الفاولز. الحروف الأخرى مثلا S, P, T, S, T, D, G, J, B, C, etc. لما يكون عندنا الكونسونانت ويكون بعد الكونسونانت حرف الواي. لما يكون عندنا D which is a consonant هي consonant، نضيف إلى لما تكون بعدها الواي ماذا تصبح؟ هذه القاعدة study تدرس أو يدرس studies. ماذا أضفنا؟ أضفنا الواي أصبحت I وأضفنا الإي، لم نضيف S فقط. لا، هذه قاعدة يجب
التعرف عليها ويجب أن تحفظوها، يعني أن تتعلموها. studies لما يكون عندنا الكونسونانت قبل الواي، ماذا؟ الواي تتغير وتصبح I، ونضيف الإي and S. هنا أضفنا الإس، هنا أضفنا الإس، لم نضف شيئا آخر. لكن لما يكون عندنا حرف الكونسونانت أي الحروف الأخرى ما عدا الفاول ويكون بعدها الواي، الواي تتغير هذا نتحدث دائما عن he she it، لا نتحدث عن I أو you أو we أو they، نتحدث عن third person singular he she it. يتغير ويصبح الواي يصبح I، ونضيف الإي ونضيف الإس. study he studies I study you study. But when we use he or she تصبح studies. marry يتزوج أو تتزوج. marries she marries the same thing. هذه قاعدة يجب فقط افتكارها وتعلمها وسهلة. يعني لما يكون عندنا الكونسونانت مع الوقت تصبح سهلة جدا. لما يكون عندنا الكونسونانت متبوع بحرف الواي، الواي تصبح third person singular، الواي تصبح I ونضيف الإي and S. يعني قبل الإس نضيف الإي والواي تصبح I. إذن marry he marries she marries. I marry doesn't change. You marry doesn't change. We marry doesn't change. They marry doesn't change. But when we use he she it تصبح marries. إذا الكونسونانت متبوع بالواي، الواي تتغير وتصبح الآي، يعني الواي تتحول إلى الآي ونضيف الإي and S. Verbs ending in O. It's a vowel. It's a vowel. go يذهب تذهب go اذهب اذهب. goes I go, you go, they go, we go. When we use third person singular he goes. إذن أصبح ES. goes أضفنا الإي، لا بد أن نضيف الإي. لما يكون عندنا verb when we have a verb ending in O نضيف في third person singular in the present tense نضيف الإي and S. لما يكون عندنا فعل ينتهي بالأو بالفاول أو، إذن ماذا؟ نضيف الإي and S وليس فقط الإس، لا نضيف الإي and S. إذن يجب أن تعلموا هذه القاعدة أيضا. he goes she goes. The same thing happens for the verb to do. The verb to do يعمل. The verb to do يعمل. إذن ينتهي بالأو، عندنا الأو في نهاية الverb، إذن أصبحت does تنطق does. she does goes here goes goes. But for do does. she does her homework. تعمل الواجب واجبها. she does her homework. she does her job. تعمل عملها. I do أقول I do, we do, they do, you do. But when we use she and he and it تصبح does. she does her job perfectly. تقوم بعملها بطريقة كاملة، بطريقة رائعة. she does her job perfectly على أكمل وجه. does goes go تصبح goes. إذا نضيف الإي and S وليس فقط الإس عندما يكون عندنا verb ينتهي ب O. verbs ending in S, Z, S and H, T, CH and C and H. ماذا يحدث؟ نضيف E and S. نضيف E and S. miss I miss the train. I miss the train يعني لم أستطع أن لم أستطع I miss my train يعني لم أستطع أن أركب في القطار الذي أخذه. I miss the train ذهب القطار. I miss the train.
يمكن أن يكون له معنى آخر. I miss her. I miss her. افتقدتها. I miss her. افتقدتها. إذا miss عنده معاني مثلا I miss the train. لم أستطع الركوب فيه. I miss يعني ذهب. En français, on dit j'ai raté le train. J'ai raté le train. For another meaning for miss افتقدت. إذا هنا misses. وأتحدث عن third person singular أضيف لما يكون عندي double s. هنا لما يكون عندي s أضيف e and s. لما يكون عندي s إذا أصبحت عندي miss misses. buzz buzz buzzes. إذا أصبحت es. لما عندنا z الكلمة تنتهي the verb ينتهي بزاد تصبح نضيف لها الإي es وليس فقط الأس. مع الوقت يعني يصبح هذا الشيء هذه القواعد سهلة ولكن مع التمرين والتطبيق تصبح سهلة. catch buzz for example the buzz يعني صوت for example the mosquito buzzes around me. البعوضة تصدر يعني تحوم حولي وتصدر صوت خفيف صوت خفيف. buzz يعني the mosquito buzzes around me يعني تحوم حولي بصوت وتعمل صوتا. buzz buzzes. catch يمسك. catches he catches the ball. أمسك بالكرة or she catches the ball. أمسكت الكرة. finish ينتهي. she finishes her homework. انتهت من واجباتها. she finishes her homework. she finishes her job. أنهت عملها. she finishes. إذا أضفنا e and s لأنها تنتهي ب s and h. teach تدرس أو يدرس. teaches she teaches mathematics. she teaches math. تدرس الرياضيات. she teaches English. تدرس الإنجليزية. he teaches French. يدرس الفرنسية. he teaches Arabic. يدرس اللغة العربية. إذا أضفنا لأن الكلمة تنتهي ب C and H أضفنا لها ال E and S. We have some exceptions here. We have some exceptions. The verb to have. The verb to have changes its forms as follows. يعني I have 2 sisters and 1 brother. هنا عندنا exception. I have 2 sisters and 1 brother. أنا عندي أختين وأخ واحد. My friend صديقتي has 1 sister and 2 brothers. صديقتي she لأن my friend could be substituted by she هي. She has 1 sister and 2 brothers. عندها أخت واحدة وأخوين. إذا my friend has 1 sister. إذا have أصبحت has دائما يعني when we use has he she it لما يكون third person singular تتغير. it has, she has, he has one ankle, she has 1 aunt. إذا لما نتحدث عن third person singular he she and it تصبح have. the verb to have تصبح has. لما نتحدث عن أنا وأنت ونحن وهم تبقى على حالها have. إذا هذا هو simple present of verb to have. إذا simple present of verb to have هي I have, you have, he, she, it has, we have, you have, and they have. أتمنى أن يكون الدرس قد استفدتم من هذا الدرس وفهمتموه. إذا كان عندكم أي سؤال أو استفسار المرجو تركه في الخانة أسفل الفيديو وسأجيب عليكم بإذن الله. ألقاكم في درس قادم إن شاء الله ودمتم في رعاية الله. السلام عليكم.